قرآن مجيد به ويچارو گهرن جي ڪنڊڙن ۾ پيو آ روئي ٿو. مسجدن جي درن ۾ پيو آ ويچارو قرآن مجيد روئي ٿو. قرآن مجيد کي ڪو کڻڻ لاء تيار ناهي، ڪو پڙهڻ لاء تيار ناهي. نماز جو به اهو حال آ جو گهرن ۾ مصلا روئيندا ٿا وتن، ڪو گهر ۾ نماز پڙهڻ وارو ناهي. مسجديون روئينديون ٿيون وتن، ڪو جماعتي لڀي نٿو. الله اڪبر ڪبيرا، ڇا ٿي ويو آ توهان کي جو مسجد توهان کي نٿي وڻي؟ او حضرت علي جا پروانو، حضرت علي ته مسجد جو وڏو عاشق هو، وڏو ديوانو هو، وڏو مستانو هو. حضرت علي سدائين مسجد ئي مسجد ۾ گذاريندو هو. پڇڻ وارا پڇا ڪندا ها، اين علي؟ علي ڪاٿي ملندو؟ جواب وارا جواب ڏيندا، علي في المسجد، علي توهان کي مسجد ۾ ملندو. نماز پڙهندي، نماز ۾ قرآن جي تلاوت ڪندي. واهه جو حضرت علي مسجد جو ديوانو هو. ڪنهن حضرت علي کان پڇا ڪئي، حضرت علي کي فرمائين، سائين مسجد ۾ مزو گهڻو يا جنت ۾ مزو گهڻو؟ حضرت علي فرمايس، يار مان کان ٿو پڇين ته منهنجو جواب اهو آ ته جنت کان به وڌيڪ مسجد ۾ مزو آ. چيائين، سائين جنت ۾ هيڏا مزا آهن، ههڙيون حوران، قصوران، گلم، غاليچا، ڦل، فروٽ، پول وهاڻا، نهريون، وڏا جنت ۾ مزا آهن، پوء به توهان چئو ٿا جنت کان وڌيڪ مسجد ۾ مزو، سائين اهو ڪيئن؟ ٻڌجانء مرشد عليء جو جواب، امام عليء جو جواب، رهبر عليء جو جواب، فرمائي ٿو، يار برابر مان مڃان ٿو جنت ۾ به وڏو مزو آ، پر منهنجي لاء مسجد ۾ مزو گهڻو آ، اهو ان جي ڪري جو جنت ۾ مان علي خوش ٿيندم، مان عليء جو نفس خوش ٿيندو، مسجد ۾ مان عليء جو رب خوش ٿيندو آ، تنهن جي ڪري مان عليء کي جنت کان وڌيڪ مسجد پياري آهي.